السلام علیکم ویورز، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میرا نام ہے حاجی محمد، تساں ݙیکھدے پئے ہو یوٹیوب چینل کورائی ولاگز۔ الحمدللہ ویورز، جو کوئی سو مولوی صاحب صبح دے ٹائم جیئں حاضر تھیندا ہوندے، حاضر تھی ڳئے۔ ویورز، جو کوئی سو اڄ رمضان المبارک دا 11واں روزہ اللہ پاک نصیب کیتے، اوہ رکھ سے۔ ویورز، جو کوئی سو اے کم ہلاوݨ کنوں اڳ اچ مولوی صاحب ہکڑا عرض رکھیندا ہوندے تساں کوں، تاں تساں ایں کورائی ولاگز کوں لائک we کرو، ائون شیئر وی کرو، ائون سبسکرائب وی کرو، تاں جیئں مولوی صاحب اڳتے کم سانجائی نال ہلا سڳے۔ ویورز، جو کوئی سو کل ڳوٺ سامان آپ چا آئے سے سڄا، بس تھولا اڃا رہندے سامان اُݙے، اوہ وی چاوسوں انشاءاللہ۔ ائون رات ول بھا ثناء اللہ کنوں مکلا کݨے پچھے ول آپ اپݨی جاہ چ، اپݨے گھر چ رہائش کر ڳھدی سے۔ ائون رات اپݨی جاہ چ سے الحمدللہ۔ ائون صبح دا ول جیئں اُتھے سے، سحری کیتے سے، اوں کنوں پچھے ول اپݨا جو کوئی سو نماز قرآن الحمدللہ، ول ہݨ جو کوئی سو فارغ تھے سے، تاں ول اساں آکھیا ہݨ اے کم جو کوئی سو ہݨ تیاری کیتی کھڑوں۔ تیاری اڄ جمعے دا ݙینہہ ہے، الحمدللہ جمعے دے ݙینہہ جو کوئی سو میں ڳوٹھ جمعے نماز پڑھ کݨے پچھے ویندا ہونداں، پر اڄ جو کوئی سو ہݨ میں تیاری کیتی کھڑاں، جمعے نماز پچھے ڳوٹھوں کم ہے تھوڑا، اوہ کرݨ کنوں پچھے آن اتھے جمعے نماز پڑھسوں۔ اوہ کم کیڑھا ہے جو کل تساں کوں ݙسیا سے، تاں پنجرا اتھوں چاتی ڳئے سے، پر اوہ پکھی جیکے سو اتھے اساں کوں جیکے سو اوہ کون ملے ہے۔ پکھی کیڑھے ہے، اوہ تساں کوں اڳتے رل کݨے سݨیسوں۔ پچھے اوہ جیکے سو اساݙے ہتھ نہ آئے، باقی اوہ پنجرا اتھے رکھی آئے ہسے۔ تاں ان کوں بھاٹا ہے میرا ہوش مند، ان کوں ݙتی آئے سے، بابا رات یہ پکھی لہن، تاں ان کوں جو کوئی سو پنجرے پچھے رکھ اُݙوں ول کݨے پچھے جو کوئی سو ول پچھے اتھے جمعے نماز پڑھسوں، ائون پچھے جمعے نماز کنوں پچھے دکان تے نہ ویسوں، پچھے ول اتھے اپݨے گھر ہوسوں۔ گھر آ ڳیوں نا، ائون گھر دا کم وی تھوڑا ایݙے اوݙے تھیا پئے، تاں اوندی سیٹنگ کرݨی، اوں کوں سنبھالݨ، او تاں ہݨ ٻالیں دا کم ہوندے، اپݨا کم تاں کونی ہوندا، بھلا آپ کھڑے ہوندو تاں سڄا کم پئے سانجھا تھیندا ویندا پیا ہوندے۔ ائون ویسے کوئی صفا ہیٹھ تیار ٻیٹھے، اوں آکھیا ہݨ جلدی توں کم شروع کر گھن، تاں پچھے آپ ڄلوں ڳوٹھ، ائون ایہو پکھیاں والا کم کرو۔ الحمدللہ جو کوئی سو مولوی صاحب ڳوٹھ اپݨے پڄیے، کیا دلے پڄیے جو جیکو پنجرا کل ݙے ڳئے سے، اونچ اوہ پکھی وٹھݨے ہے، اوہ سمجھ پکھی چاوݨ آئے مولوی صاحب۔ اوہ کہیں دن پکھی، اوہ ہن فہد دے۔ اے فہد ہن، فہد ہݨ ایں کر، توں پتر ونڄ ݙیکھ، ہوش مند کوں ݙیکھ، ائون میں دکان تے تھوڑا کم ہے، اوہ دکان والا کم کیتی آواں۔ نہ تاں پچھے اُݙے آؤ، ہلے تاں پچھے ول پچھے۔ الحمدللہ جو کوئی سو دکان تے سامان کڈھ گھدسے، گھر دا راشن تھوڑا کڈھ گھدسے۔ او گھر آکھیا ہنے تک میں سامان تھوڑا ادھر چاتی ونڄو، ول نہ تاں شہر ونڄݨا پوسے تساں کوں۔ میں آکھیا شہر تاں اونویں ونڄݨا پوسے، کیوں جو افطاری دا کجھ گھنݨا پوسے۔ تیں کولوں گھروں دکان توں اپݨا چاتی ونڄو۔ توں پتر کیا آکھندیں؟ رسا۔ ہاں؟ رسا۔ رسا ݙیویں؟ ہاں۔ چا گھنی۔ بس میں کو رسا ݙیکھنا۔ پچھے ول فہد دا وی انتظار ہے، فہد آوے تاں ول پچھے جو کوئی سو آپ نماز پڑھسوں، جمعے نماز پڑھسوں، پنوعاقل شہر اپݨے اُرے رضا کی مسجد وچ۔ میکرے پتر۔ اس طرح یہ روزی کر گھنوں۔ اے جو کوئی سو دکان والا کم کر گھدسے، ہݨ فہد وی آیا ہے دکان تے۔ اے پکھی اتھے چھوڑیل ہے۔ اتے کر۔ اے پکھی چھوڑیل ہے فہد دے اتھے۔ ائون ہوش مند کوں رات آکھی ڳئے سے، اوں ورتن اتھے۔ ہتھ کے کتنس۔ ہݨ یہ جو کوئی سو پکھی چاتی کݨے، ہݨ آپ ڄلدے پیوں پنوعاقل شہر اپݨے گھر۔ جنهن مهل ڳوٺ ول آياسين ته ان مهل جيڪو سو ٽائيم جمعي نماز دا پورا ٿي ڳيا ها. ول ائين موٽر سائيڪل کڻايوسين، موٽر سائيڪل کڻائڻ کان پڇي جيڪو سو آپ ڳيسين هلي آپ مسجد تي. الحمدلله جمعي نماز ادا ڪئيسين، هڻ فارغ ٿي هڻ آياسين. ۽ جيڪو سو هڻ اهو پکي جيڪي آهن سو اتي رکائي پچھے ول اهو آکھیندا پئے تاں کہ بھئی اتھاں ہݨ جيڪو سو کُنڈی ٺاهيون نے يا ڪوئي سسٽم ڪرون نے۔ باقي هن حالي پڃري وچ ويٺي رهن، پاڻي واڻي پلائي نے، پچھے جيڪو سو جنهن مهل آرام ڪر ڪري جنهن مهل اٿسون ته پچھے ول ایندا بندوبست ڪرسون، ته پچھے ول ان کي ڪوئي نه ڪوئي جڳهه ڏيسون۔ مولوي صاحب حاضر ٿي ڳيو ول. اصل اڄ جمعي نماز ادا ڪرڻ کان پچھي جيڪو آهي، مولوي صاحب جيئن ستا، سمهي پيا جيئن، ته ول پچھي مولوي صاحب کي جاڳ ئي نه ٿي. تقريبن به عصر واري اذان تي مولوي صاحب کي اٿاريا سنگت، ته کي اٿي مولوي صاحب اذان ٿي ڳئي. ۽ اپڻي جيڪو سو نماز جي تياري ڪر. ته مولوي صاحب آکيا، میں اٿدا، میں اٿدا بس. پچھے انہیں ويچاري ڇوڙ ڏتا مولوي صاحب کي. پچھي هڻ اٿي مولوي صاحب تقريبن به 5:45 بجي زوري اٿي. ايڏي ننڊ وٺي ڳئي، ٿڪاوٽ ٿي الائي ڪيا به گرمي ته ايڏي ڪانهي. ول پچھي ول هن نماز عصر واري ادا ڪرڻ کان پچھي ول هن هيڏي آ ڳياسين آپ. میں ڪيا هن ڏيکان جو پکي آندي هن سي نه. ته انهي جي لاءِ ڪوئي بندوبست فهد ڪتي ني ڪتا. هن پکين دا بندوبست فهد ڪر ڇڏي. ۽ نماز تنهنجي حوالي ۾ پڇا ڪتي فهد the. اکي فهد، اکي تواري ڪار، اکي صفا ڍيري لڳا پئي. میں آکيا هل ٺيڪ هي، آرام ڪري ڪنهن جو پٽ ڪتي اس اکي اتي اکي کُڏي ٺهندا پيا ڪبوترين the. ۽ جيڪو هي سو اڏهون جيئن ول آهي هيٺ ته بس ائين سمهه پئي. هن ستا پيا اندر. پچھي میں ول آکيم ته میں آکيم ڏٺي آوان ته کُڏي ڪهڙي ٺاهي. اي کُڏي ٺاهي ڳئي ايڏو طريقي نال چڱي ٺاهي اس کُڏي. اي سان ته سلاهون تون اتي بچت پيا ها، ڀاء ذوالفقار جا اتي رکي ڳيا. پچھي هن فهد لاءِ رکي ها، کُڏي لاءِ به ڪهڙي حساب نال ڪونه ٿيا ٿيا. هن ڪبوتر انچ بند ٿئي پن. ۽ 20 روپيا به مان ڪنون گهن ڳيا. اکي 20 روپيا ڏي ته مان هن لاءِ ٻاجهري گهن آوان. ڏيکون ني ته هڪ منٽ. بسم الله الرحمن الرحيم. پچھي دروازا ايڏو اس، هلي اوڏو اس. نه، دروازا اوڏو اس. دروازا ايڏو اس. اي دروازا اس. نه، ٺاهه ڀلا ڳئي اس. وڏا حرڪت اي ٺاهي ڀلي اس، پر هن ايڪو ليپا ڏيڻا پوسي. او، اي بيٺن. اي بيٺن. ها، بيٺن. ڏون ته نظر ٿي پن. باقي هن ڏون، چار هي. پچھي هن ڏون پرون بيٺي هسن، ڏون اهي بيٺن باقي. هن کُڏي بند ڪرون. پچھي ول آپ مالڪ هوسي سنڀليسي هن. نيٺ طرح بس ٺيڪ ٿي ڳيا. ول اڃا ايندي سنڀال ڪريسي. ها. ايندي کُڏي پڪي ٺاهڻي پوسي. هيٺ لڌي پيو. ۽ تقريبن به ستا پيا هم ۾، پي سئوٽ ميرا اهو سڪندر، اهو ويندا پيا عمري تي. ڪلهه به جيڪي افطاري ڪيتي هسي نه، شڪيل صاحب ڪرائي هئي، اها ول عمري والن ڪرائي هس. عمري تي سمجهه ته سڄي سڄي گهرائي، گهڻي آپڙي سڄي سمجهه ته رشتيدار ويندي پن نه، اهو افطاري ڪرائي هئي. پڇي ول جيڪو هي سو اڄ ول سڪندر ڪرائي هئي سئوٽ ميڏي. پڇي ول اهو آيا، اهو به عمري تي ويندا پيا. پڇي ول اهو آيا ته ول پڇي اهو آکيا ڀئي مولوي صاحب کي افطاري کي جيڪو هي سو اهو مين ڏي ڪرين شام. میں آکيا ٺيڪ هي سئوٽ، ڪر گهنسون تسين ڏي. هو گڏ گهر گڏ. پڇي ول افطاري انشاءالله اڏي ڪريسون. جيڪو هي سو سڪندر دعوت ڏي ڳيا ها افطاري the. ته ول پڇي جيئن افطاري the time ٿيا ته ول پڇي اڏي ڳياسي هلي سڪندر صاحب ڏي. اڏي الحمدلله افطاري ڪيتوسي. ۽ ڏاڍا ماشاءالله بهترين سسٽم ٿيل آهي افطاري دا. ۽ جيڪو سو اڄ ٿڪ به ڏاڍي پئي هسي، پر ننڊان به ڏاڍيان ڪيتاسي الحمدلله. ته فهد به اڃا ستا پئي ننڊ. اهو ٿڪل ها، ڏينهن ته ڳيسي نه. ته ول پڇي جيڪو سو، ابي جيڪو سو ولاگ اهڙا ٺاهيا ته ڪونه سي. پڇي به تسان جو اميد ڪندو ته تسان کي اهو ولاگ ڀلا لڳسي. ۽ بس هڪ عرض ڪندو ته تسان ڪورائي ولاگس کي لائيڪ به ڪرو ۽ شيئر به ڪرو ۽ سبسڪرائب به ڪرو ۽ تسان هي چينل کي عام ڪرو. السلام عليڪم.